تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 108. در این برنامه هنرمندان مجید نجاحی، سیاوش زندگانی، محمد موسوی، منصور نریمان و ناصر افتتاح قسمت‌هایی در بیات ترک به سمع می‌رسانند. پایان برنامهٔ تک‌نوازان.